واجہ عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ ءَ چی روایتیں کہ واجہ عمر رضی اللہ تعالی عنہ ءَ دریں رسول صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ گوں گوشت کہ من جاہلی زمانگ ءَ قولی کتگ ءَ کہ اللہ ءِ لوگ ءَ کعبۃ اللہ ءَ یک شپے اعتکاف ءَ ننداں۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ درینت، وتی قول ءَ سرجم بکن۔ ہر یکے ءَ درسانی بابت ءَ زانتکاری ءُ سرپدی ہستیں، بلے ہچ کس چہ وتارا سہیگ ءُ سرپد نئیں۔ مردمانی مشکل تریں گپ ایشیں کہ مردمے مردمانی باپشت ءَ ہبر کن، گڑا آئی ءَ وش لسان ءُ وش گپتار لیکاں، بلے یک دیمگوشے کہ ہبر ءَ مردمے دیما گوشی، آئی ءَ بد زبان ءُ بد لسان ءُ ہبر نزانت گوشاں۔ سوبمندیں انسان کجام آں؟ سوبمندیں انسان ہمایاں کہ آیانی گورا دو چیز ہستیں کہ ہمیشاں آ سوبمند کتگاں، یکے ہاموشی ءُ دومی بچکند۔ بیت کاں من وتی گپاں رد بباں، بلے منی کتہ کاری من ءَ ہمے گوشی کہ نیزگاری ءُ بزگری مدام مہرانی ءُ سیادی ءِ ریشگ ءَ نزور کاں۔